اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جي جني ڏاند نه ٻج جني ڏاند نه ٻج تني پڻ تنهنجو آسرو پوء اڀارين سج اول ڏين انهن کي سڀني ڏسندڙن کي پروگرام رامو راڌا ۾ نمسڪار هجي سال جت هجو خوش هجو سلامت هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو گذرندو هجي هر ڏينهن اوهان پنهنجي منزل ڏانهن هجو هر ڏينهن اوهان پنهنجي سٺي سوچ ڏانهن هجو هر ڏينهن اوهان ان ڪيني مان ڪپت مان نڪري اڳڀرا ٿيندا هجو. پنهنجي ماروئڙن سان خوش هجو، امن ۽ آستگيء واري ٻولي ڳالهائيندا هجو. ڀائيچاري وارو پاسو وٺندا هجو، هڪٻئي جا ٻانهن ٻيلي ٿيندا هجو، هڪٻئي کي اڳتي وڌائڻ ۾ ڪوششون وٺندا هجو. پوء هيء جيڪا موسم هجي، هيء جيڪا ٿڌ واري موسم هجي، ان ۾ پوء توهان کي نه گرمي لڳي نه ٿڌ لڳي، ايڏو سٺو هڪڙو معاشرو، هڪڙو سهڻو ماحول جڙيل هجي ته پوء اتي خوشگوار هڪڙو ماحول هجي، خوشيء واري هڪڙي موسم هجي. پوء چوندا هجن ته هيء موسم ايندي ته مچ ٻرندا، ڪچهريون ٿينديون، قربداريون ٿينديون، حال احوال ٿيندا، مهمان ايندا، ڳالهه ٿيندي، فصل جي ڳالهه ٿيندي، علم ادب جي ڳالهه ٿيندي هجي. پوء اهي سڀ ڳالهيون تڏهن جڙنديون هجن جي اونهارو هجي ته پوء ائين ٿيندو هجي ته پوء ان ۾ چوندو ڪهڙيون رانديون ٿينديون هجن، ڪهڙيون ڳالهيون ٿينديون هجن، ڪهڙي نئين سوچ هجي، ڪهڙي ڳوٺ ۾ تبديلي آڻڻي کپندي هجي، ڪهڙي شهر ۾ هجون ته هاڻي اسان کي ڪهڙي سوچ ڪرڻ کپندي هجي، اسان کي پنهنجي ٻالڪن لاء ڇا سوچڻ کپندو هجي، ٻالڪ کي ڪهڙي پاسي اسان کي ڪهڙي فيشن ۾ ڪهڙي ۾ اسان کي موڪلڻ کپندو هجي، ڇو ته انهن جا نوان ذهن هوندا آهن، نڪور ذهن هوندا آهن، اهي ٻڌندا هجن ته هن هن ڪرو هجي مان به هن ڪران، هن هن ڪرو هجي مان به هن ڪران. پر اصل هجي ته پنهنجي سوچ ڇا هجي. رستو، دڳ هميشه پنهنجو پاڻ ٺاهڻ کپندو هجي، پنهنجي سوچ مطابق جنهن ۾ ماڻهو هلي سگهي. پر جنهن پروفيسن ۾ چوندا هجن انگريزيء ۾ ته جنهن اوهان ڪم ۾ هجو، جنهن پروفيسن ۾ هجو، ان ۾ اوهان جي دل هجي ته پوء اهو ڪم اوهان ڏاڍو سهڻي نموني ڪندا هجو، دلچسپيء سان ڪندا هجو، سوير اٿي ان ڪم تي ويندا هجو، پوء ٻني ٻاري جو ڪم هجي، هر ڪاهڻو هجي، پاڻي وهڻو هجي، گاهه ڪرڻو هجي، ٻج ڇٽڻو هجي، هٽ هلائڻو هجي، پوء اهو جيڪو به هجي، رڙهو هلائڻو هجي، فروٽ کپائڻو هجي، مزدوري ڪرڻي هجي، اهو اوهان سڀ ڄڻ اوهان کي ڄاڻ هجي، سٺي سوچ هجي نه، پوء اوهان اهو ڪري سگهندا هجو، ان ۾ بهتري به ايندي هجي. سو اڄ کان ٻالڪن کي جيڪو هجي سو موڪلون هجن، سياري جون ٿڌ به صفا اچي، بسترا کڻي اچي مهمان ٿي رهي هجي، سو ڊسمبر لڳو پيو هجي، اهڙي ٿڌ هجي، ملڪ جي ڪجهه حصن ۾ برف به پوندي هجي، پوء حالتون ته وري سياسي اهي گرم لڳيون پيون هجن. ٻالڪ ڪي ته جيڪي هجن موڪل جي ڪري اڄ پهريون ڏينهن گهر ۾ هجن، سڀني کي چوندا هجون ته موڪلون سهڻي نموني گذاريندا هجو، والدين انهن ٻالڪن کي ٽيم ڏيندا هجن ته ڪهڙو اسڪول جو ڪم ٿيو، موڪلن ۾ ڪهڙو هوم ورڪ ڪندا هجو، گهمو به ضرور، رانديون به ضرور کيڏو، پر فضول جيڪو هجي گهمڻ نه هجي، فضول موبائل استعمال ڪرڻ نه هجي ۽ فضول خرچي به ڪرڻي نه هجي، خرچي به بچائي رکندا هجو، اها خرچي بچائي رکندا هجو ته وري جڏهن اسڪول وڃو ته پوء هاڻي اوهان ٻالڪن کي ڪڏهن ڏسو ته نوان اهي بوٽ به کپندا هجن، نيون لويون کپنديون هجن، نوان ڪپڙا به کپندا هجن، اهي سڀ پوء وري انهي ۾ ماڻهو وٺندو هجي. سو ٻالڪ پنهنجي خرچيء مان پاڻ شيء وٺي ته اها سٺي آهي، پوء ان کي خبر پوندي هجي ته شهر ۾ ڪهڙي شيء آئي هجي، ڪهڙي شيء وٺڻي هجي، ڪهڙي مون کي ضرورت هجي، پوء والدين کي به خوشي ٿيندي هجي ته ٻالڪ کي هاڻي دنياداريء جي خبر پئجي وئي هجي، سو بابلا اهو والدين جو هٿ ونڊرائيندا هجو، انهن جو ايڏو فضول خرچ نه ڪرائيندا هجو، اها سوچ رکي ڪري جڏهن اوهان اڳتي وڌندا هجو، پوء تعليم ۾ به سهڻي نموني اڳيان وڌندا هجو، هنرن ۾ به وڌندا هجو، پوء اوهان وڏا ڪامياب ٿيندا هجو. سو پروگرام جي شروعات ٿي چڪي هجي. Mehran T V entertainment YouTube تي چينل هجي ان کي سبسڪرائب ڪرو بيل ايڪن کي وڄائيندا هجو شيئر ڪندا هجو ۽ ان ۾ به لکي ڇڏيندا هجو ته نئين سال جي ڪهڙي اميد هجي نئين سال لاء ڪهڙي سوچ هجي نئين سال کي اوهان ڪيئن ڏسڻ چاهيندا هجو پنهنجي زندگي کي ڪيئن تبديل ڪندا هجو، ڪهڙيون غلطيون ٿيون هجن، اڳتي ڪهڙا اوهان سٺا فيصلا ڪندا هجو، اهو سڄو هيئن نئين سال جي اميد لا، اميد سٺي هجي، اميد سجاڳيء جي نشاني هجي ۽ جن اميد تي دنيا قائم هجي ۽ اوهان سٺي اميد رکندا هجو، جستجو ڪندا هجو ته پوء اڳيان وڌندا هجو. جستجو جي ڳالهه آئي هجي ته پوء استاد بخاري چيو هجي، هئي نظر روشنيء تي، رکي سر تريء تي. نظر روشنيء تي، رکي سر تريء تي، اچان پيو اڪيلو، وڃان پيو اڪيلو. متان چوين ته هيڪلو، متان چوين ته هيڪلو. اڳيان آرزو جو، پٺيان جستجو جو. اڳيان آرزو جو، پٺيان جستجو جو، ڳلي تي رکي ڳلو چئو تون نه هيڪلو، تون نه هيڪلو. ڏکي ڪا به منزل نه لڳندي آ، جي عشق اڳواڻ آ پنهنجو. ڏکي ڪا به منزل نه لڳندي آ، جي عشق اڳواڻ آ پنهنجو. ڪڏهن علم پنهنجو، هاء هاء. ڪڏهن علم پنهنجو، ڪڏهن حوصلو پنهنجو، هاء ڪڏهن ٿيبو ڀرجهلو پنهنجو. متان چوين ته هيکلو، متان چوين ته هيکلو، اچان پيو اڪيلو، وڃان پيو اڪيلو، متان چوين ته هيکلو، متان چوين هيکلو. سو اوهان به نه سمجهندا هجو ته رامو پويون هفتو جيڪو گذريل هفتو هجي ان ۾ هيکلو هجي. راڌل کي وٺي آيو هجان، پرچائي وٺي آيو هجان، اسان اهو ڪاوڙ کي رکون ئي ڪونه، پاڻ کي هيٺين ڳالهه تي رکندا هجون ته جنهن ۾ گهر ۾ ڪهڙي ڪاوڙ هجي، ڪهڙي ماڻهو جناني سان پنهنجي گهر واري سان ڪهڙي ڪاوڙ ڪري، انهي ڪري اسان اهو ڄاڻون ئي نه. راڌل! او راڌل! هون ڪرها! هاڻي ايندي هجين ڪهڙو تون گهونگهٽي ۾ هجين جو ٻاهر نه نڪرين، ايندي هجين. هڪ هاڻي بس ته ڪندو هجي مون چيو هجي هاڻي ڀلي اهو ڄاڙي هڻندو هجي ان کان پوء وري راڌل به پڄندي هجي هاڻي تنهنجي ڄاڙي بند ٿي هجي. ها نه تون پنهنجي ڄاڙي کي ڇيرو ڏئي کڻي آئي هجين هاڻي هڻندي هجي. ڇيرو ڏئي نه کڻي آئي هجان هاڻي هيڏانهن بند ٿيندي هجي ريڊو ته پوء وري راڌل به ايندي هجي هاڻي هڪ سوچيندي هجان اهو ريڊو جو بٽڻ ڪٿان هجي هين ڪري هين بند ڪري ڇڏون توکي خبر هجي هڪڙو منٽ بيهندو هجي توکي خبر هجي بٽڻ ڪٿي هجي ريڊي جو اها توکي خبر ها خبر هجي مون کي هڪ ناظرين راڌل جي طرفان اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي اوهان جي خدمت ۾ حاضر ٿي ويا هجون هاڻي ٻڌائيندو هج. بس پوري ٿي هجي يا ڇيري واري ڄاڙي پنهنجي. ڇيري واري هي اسان ڄاڙي هڻون ها. ڳالهه ڪرون هو معنيٰ ڄاڙي هجي باقي هي جيڪو ڪلاڪ تو ڄاڙي هنئي هجي بند ٿيڻ جو نالو ئي نه هجي. هاڻي سوچيندا هجون ڪه بند ٿيندو هجي ڪهڙي پاسي کان ٿيندو هجي. اهي سڀ سسٽم تون ڄاڻيندي هجين. ها سڀ ڄاڻيندي هجان. ها ها ان سسٽم. پوء به بند ته نه ٿيو هجين. پوء هاڻي تون ته گهونگهٽيء ۾ ويٺي هجين هاڻي مون سي به ته ڏسندو هجين ماڻهو کي ڏڪڻي بند نه ٿيندي هجي. مون ائين لڳي. هيڏي ڏس ڪيئن پايو بيٺو هجي ڪه لويون پوء پٽڪا پوء اڃا اندر صدريون ٻڌون پيون هجن. بوٽ پوء جوراب هيترو وڏو جوراب هجي اهو پائي آيو هجان. ڪيترو هجي؟ ٽوپلو جيڪو هجي ان کي جوراب ڪري پوء پاتو. بوٿ تي به پائي ڇڏيندو هجي يا لڳي ٿو. ٽوپلو هجي ان کي جوراب ڪري. هوا نه لڳندي هجي نڪ کي هوا نه لڳندي هجي. مان هاڻي ڪهڙو. هيليس زڪام ٿيندو هجي ماڻهو کي. مٿي کي قابو ٻڌو هجي انهي جي ڪري هوا نه لڳي ها متان اڏري نه ويندو هجي. نه ٿڌ نه لڳندي هجي. اهو ته سيارو اونهارو تنهنجو قابو هجي. ها ها نه نه بس سياري ۾ به قابو ٻڌل هجي ته اونهاري ۾ به ٻڌل هجي. بس ماڻهو ائين قابو ٻڌل به چڱو هجي ماڻهو ائين آزاد گهمي ته پوء انهي ۾ وري سسٽم ۾ مسئلا ٿيندا هجن. ها اهو به هجي ٻڌو چڱو. ها ها ماڻهو قابو ضرور هجي گهر ۾. ها هجي به رڳو گهر ۾ باقي ٻيو ڪهڙي ڪم جو هجي. نه ٻني جو نه ٻاري جو نه وري جيڪو هجي ڪو ليپو گهر ڪو ڪو مٽي کڻي ايندو هجان هتان هتان هي ڳڙ کان لڳا پيا هجن هوا ڏسي ڪهڙي لڳي پئي هجي. ان سڄي ڪم کان ان سڄي سسٽم کان مون کي اهڙو وڃائي ڇڏو هجئي. ها ها وڃائي ڇڏيو هجي اصل مون تنهنجي هٿن ۾ پيرن ۾ ڏنڀ ڏئي ڇڏيا هجن هاڻي هي تون ڪم ڪار ڪيئن ڪندو هجين مڙئي چوندا نه هجن نڀاڳ هجئي کڙي ۾. هو اهڙي ڪنڍي هڻي ڇڏي هجئي جو ڪنڍي اهڙي قابو لڳي وئي هجي نڪري نه گهر ۾. ڪنڍي راڌل ته نه هنئي هجئي پاڻ ۾ نڀاڳ هجئي ته پوء هاڻ ان ۾ اسان جو ڪهڙو قصور هجي. قصور جي ڪهڙي ڳالهه هجي. ماڻهو اٿندو هجي ڪو اڃا وري سيارو جو آيو هجي ته همراهه ماڳهين نه اٿي. مان ڌئي نه هتي منهن به نه ڌوئيندو هجي. سياري. ڪوڙي به نه ڪري اتي جو اتي چانهه جو پيالو هل. مان چان سياري کي بس ڀلي سوڙ هجي ان ۾ بس ويٺو هجان چانهه ملي صبح سان بسري ملندي هجي صبح سان. ها باقي ڪم ڪار کان ٻرو. ڪم ڪار کان ٻرو جهڙي لٺ لڳي گئي هجي. سوچان. ڪم ڪار کان ٻرو لڳو پيو هجي. سوچيندو هجان ته نئين سال ۾ سوچان ته سسٽم کي. اڃا سوچيندو هجي. هي ڄمار ٿي هجي اڃا رڳو سوچ ۾ هجي. اڃا هاڻي مسن جي ساول آئي هجي. ٻڏي مرڻ جو مقام هجي ٻيو ڪجهه نه هجي. سو. ساوڪ هجي اڃا هن کي. ها ها. هيڏا سهپر لڳا پيا هجن هاڻ ته وڃي هي ناسن ۾ گهڙندا هجن اڃا اها توکي ساوڪڙي آئي هجي. هاڻي وڃي سهور جو ٿورو هڃ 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 دروازو کليو هجي. اهو اڃا هاڻ کليو هجي. هي هيترا وقت باقي جيڪو هجي اهو ڇا ڪيو هجي. پهريان پڙهو هجي. پوء پروڙو هجي. هاڻي خبر پئي هجي ته دنيا ڇا هجي. گهڻي گهڻي. پوء به گهر کي ته نه منهن ڏيندو هجي. گهڻي ويهين سئو هجي. سو هجي. هاڻي توکي منهن ڏيان سمجهه ته دنياداري سان منهن ڏيندو هجي. اهو سو به ته ٻاهر ڪونه نڪرندو هجي ڪو ماڻهو ڳڙ وٺي ايندو هجي ڀلا ٻيو ڪجهه نه ڪري ڳڙ واري چانهه پيئندو هجي. ماسي هاڻي ٺهيو تون ماسي جا ماسي حور جي ڪري جيڪو. ها اهو ڇا؟ ائين بس صبح نه سان نه اهو ڇا هجي. ڀلا هاڻي. تنهنجو وري ڦڪو ئي ڦري ويو هجي. مون چيو ڀلا هاڻي اڄ جڏهن نه چوندو هجان ته ڀلا کڻي چوندم پر ايڏو گئونر ڪيو بيٺي هجين. گئونر ته هاڻي اهڙو سهڻو نه هجي گئونر ڪندي هجان. اها دل ڌوئي دکي ۾ رکي ڇڏيندو هجي ڪي راڌل هن ته گئونر ڪندي هجي. ائين شاباس. ٻوٿ بنڊي کائي وري مرچن سان ماني. او اکيون رامڻ جون اوٻرن مسالا. وڏو مسالو ٻرندو هجي اصل سڄي هيء جيڪا گهر ۾ روشني لڳي پئي هجي ملڪ ۾ لڳي پئي هجي اها تنهنجي اکين جي هجي. سو ان ته. پنهنجي تعريف ڪري ماڻهو ٻيو ڪو ڪري ته خبر پوندي پاڻ هجي. ڳالهه ڪري هجي مان ڪيئن. پنهنجي پاڻ ڪرين. پاڻ کي وڌاء ڪرڻ ڏانهن نه اچن ها. ٻيو ڪو ڪندو هجي. تو ڪري هجي. ها مون ڪئي هجي. بس چوندا نه هجن ڪي مڙئي نڀائڻو هجي سو نڀائيندا هجون. بس ان ۾ ٻيو بار باقي بار ڇا هجي. هاڻي ماسي حور سان ساڳ جي ڪري جهيڙو ڪري يا ڀڃي ته ڪني ٻني ۽ ڳوٺ جي وڃي رسي ويهي رهي هجين ها پوء به رسي ويهي پوء به رهي وري هجان. مرد هجان مون چيو پوء هجي پوء کڻي. ڪهڙو تون آيو هجين ڪي ٻڌ ڪانڀ ٻڌي راڌل کي وٺڻ. وري به پاڻ پهتي هجان ڪي وري به وڃان آرامڻ جو الائي ڪهڙو حال ٿيو هجي. حال پوء اهو نه سيء ڏٺو هجي نه واء ڏٺو هجي اچي پهتا هجون. بس پهتي هجين ته ڪهڙو اصل هر پاسي روشني ٿي وئي هجي جو اصل. مڙئي اهو پيغامڙو پهتو هجي تنهنجو پوء اچي پهتا هجون. هو ٻڌو نه هجي. پرين جو پيغام جيئن جو پهتو اڏامندا وياسين هير وانگي هير وانگي سو راڌل به اهو ڪم ڪيو هجي اڄ. اڃا پاڻ تي ڪهڙو مان هو غرور ڪران ڪهڙو غرور ڪران. ڇا وڄائي ڇا ڪرين اهڙي منهن ڪرين. مون چيو اڃا ڪهڙو غرور ڪران پاڻ تي ڳالهيون ته ڏسو ته رامڻ هاڻي وري. مڙئي چوندا نه هجن خيال ڪيو هجي مون تنهنجو هاڻي غرور ڪندو هجي. هاڻي مٺڙو ٿي ويو اڄ ته وري نئون نالو اچي ويو هجي پرينء جو پيغام هاڻي رامڻ مان وري پرين ٿي ويو هجي. پيغام پهچايو هجي نه. هاڻي رامڻ مان پرين ٿي ويو هجي. هل هاڻي هڪڙو ته نه مون کي هو جو ٽيليفون. ها. هاڻي نه هجي ڪو ٻيو ڪو مسئلو ڪو سهولت نه ڇا. پوء هو ڀاراڻي کسان بس هجي مڙئي هي ٻه ٽي رپيا وٺي ڏنا هجين گاڏي ۾ چاڙهي ڇڏيو هجين پوء کڻي اچي لٿي هجان. هاڻي اهو گورنمينٽ ئي ماڻهن جي ڀلائي لاء ڪم نه ڪري سو هاڻي تون ڪهڙو ڀلا منهنجي لاء ڀلو ڪم ڪندي هجين سو اهو اهو نه چونديس اڳي هڪڙي ان نالي مان پٽڪا ٻڌا هجن هاڻي وري تون پٽڪا ٻڌايا هجن. ها توکي اهو باقي پٽڪو باقي ٻڌل جيڪو هجي اهو راڌل جي ڪري ئي ته هجي. بس بچايو. مڃيندو نه هجين. اي بچايو کنيو هلندو هجان هاڻي بس جيڪو نه زماني ۾. مڃي ان کان ماڻهو ڇا ڪري ڇڏي. منا هاڻي پوء اها ڳالهه ڪران با فون تي به ضرور اوهان سان ڪچهري ڪرون اهو لمبر هلندو هجي. ٽي وي تي هن تي فون ڪال ڪندا هجو رام راڌا صبح جو ڏهين کان وٺي ٻارهين تائين ڇنڇر آچر اوهان سڀني جي خدمت ۾ حاضر هجن. سو هاڻي وري ڀٽائي سائين جي وائيء ڏانهن هلندا هجون پروگرام جي شروعات مان اهڙا سهڻيون وايون هجن ۽ ڪافيون به اهڙيون سهڻيون هجن جو ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين. سو اهو ڏسندا هجو انهي کان پوء واپس ايندا هجون اڃا تان اسان ڪچهريون ڪندا هجون. نالي الک جي ٻيڙو تار منهنجو، او نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو. اي هڪ ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. پروگرام جي شروعات ٿي هجي هڪڙي فون ڪال هجي وٺندا هجون هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪڙي. ٿڌڙين هوائن ۾ ٿڌڙي سردي ڊسمبر جي مهيني ۾ مهراڻ جي واديء ۾ اوهان جي شهر علائقي هن سنڌ ڌرتيء تان راڻيپور جي شهر کان استاد بدر الدين ننگريجو اوهان جي خدمت ۾ حاضر آهي رامو ۽ راڌا کي رام رام پيو ڪري. ها سائين رام قرب رام. هجن قرب هجن محبتون هجن اوهان جون. ههڙي ٿڌڙي ٿڌڙي موسم ۾ ايڏي پيار سان ايڏي پاٻوهه سان اهڙا سهڻا لفظ کڻي اوهان صبح جو سچ پڇو ته اهو ٿڌ وارو احساس ئي ختم ڪري ڇڏيو هجي اهڙي محبت واري ڀليڪار ڪئي هجي. ادي راڌا پئي چئي ته اهو ڪم ڪار تي نٿو پيو وڃي. سردي اجازت ڪنهن کي ڪونه پئي ڏئي ته ڪاڏي وڃجي پر هاڻي جيڪڏهن ڪم ڪار تي نڪرڻ به اها ڀلي نصيحت پئي ڪري ادا مجبور صاحب اوهان کي اوهان به ڪم ڪار تي ته نڪرو نه باقي هاڻي رڳو هن جي آڏو پيا ٿا ٽلو به هاڻي هن کي مزو ته نٿو اچي ان ڳالهه ۾. نه نه اهو توهان صحيح چوندا هجو انهي ڪري چيو ته هاڻي وڃي سهور آيو هجي ته گهڻي ويهين سئو هجي سو اهو انهي جي ڪري ته پهريان چيو هجي ته رامڻ تون گهر چڱو هجين ڇڏ گجر ڪري وٺندا هجون ويٺو هجين. اهو مڙئي چيو هجي ادا هاڻ ته ماڳهين ٻيٺو هجي ڪم ڪار جي اصل نه هجي. ادا هاڻي ٻيو ڪجهه ڪونهي هن موسم ۾ توهان وڃو ته هاڻي هن جي لاء ڪو ساڳ جو بندوبست ڪيو جي نه ته اوهان جي لاء اسان بندوبست ڪري اوهان ڏي ساڳ موڪليون ته اوهان مکڻ ۽ ساڳ گڏجي کائو ته پوء به ڏاڍو خوش ٿيندي ادي شمع. ابا انهيء ساڳ جي ڪري ته گهر ۾ جهيڙو پيو هجي وڃي مائٽن تائين پڳي هجي ڪنيء کي ڀڃي ڇڏيو هجيس ماسي حور سان جهيڙو ڪرو هجيس گهر ۾ اڪيلو ڇڏي وئي هجي ائين ٺلهو گهر ۾ ويٺو هجان. ڪوڙ ڳالهائيندو هجي ادا ساڳ نه جي نه ڳالهه سان شڪر جهيڙو ڪر نه موٽي هجي. آئي ٿي. جي جي. ادا موٽي آئي اٿئي شڪر ڪر موٽي آئي اٿئي تون هاڻي ائين نه ڪر ٻه ٽي ڏينهن واقعي ڪانه هئي توهان سان گڏ پر هاڻي موٽي آئي اٿئي هاڻي ته هن جي آجيان ڪر بابا. اها ته آجيان ته ڪئي هجي پيار مان سڏ ڪرو ها هجيس ته ڪڏهن وري اهڙو. ڪڏهن ماڻهو مائٽن به ويندو هجي نه ادا. اهي ان جا دڙڪا ۽ دامان اوهان جي مٿان اهي پيار جا آهن بابا توهان سمجهڻ جي ڪوشش ڪيو. بس ادا اوهان اتان ويهي ڏسندا هجو اوهان کي ڪهڙي خبر هجي بس هي هوڪار هجي محبت جو گاڏو هجي پيو رامڻ ڌڪيندو هجي هي راڌل سڀ هٿ ڪڍي ڳالهيون ويس. ڪري ادا منهنجو قرب اهو ته هجيس ماستر رامڻ چندر جو نه اوهان کي هجي. سيکاري ويو هجي نه ماستر چندر توهان کي اهو سڀ شيون سيکاري ويو آهي توهان کي ڏس ڏئي ويو آهي ته گاڏو گهيرڻو آهي بابا. سوچ جو ڪڏهن تون پيو ڌڪين ڪڏهن مان سو هاڻي راڌل ڌڪڻ ڇڏيو هجي هاڻي رامڻ ڌڪيندو هجي ها بس. اڪيلو تون به نه ڌڪي سگهندو هجين. ادا ٻيو خير هجي. الزام الزام تراشي نه ٿئي بابا هي جيڪا آهي سو راڌا ويچاري جيڪا آهي سو هي توهان جي قرب ۾ محبت ۾ اوهان سان پروگرام ۾ اوهان سان گڏ محفلن ۾ شامل آهي ان تي ميار نه آهي بابا. ها ٻيو خير هجي ٺيڪ هجو چڱا ڀلا هجو. الله جو احسان ڪرم توهان ٻڌايو خوش آهيو. سڀ. اوهان جي هن پروگرام هن انداز کي اسان کي ڏاڍو اهو پسند آهي ۽ پسند پيو اچي ان جي ڪري پيا اوهان سان هي ڪچهري جا ٻه ٻول اوهان سان شيئر ڪيا آهن. نه سائين اهي سنڌ واسين جون ڏيهه پرڏيهه ۾ رهڻ وارن جون اهي محبتون هجن اسان جي جي جي. هڪڙي فرمائش جيڪڏهن پوري ڪيو ته. جي جي ٻڌائيندا هجو. جلال چانڊيي جو ڪو ڪلام ڪو سريلو ٻڌرايو ته مهرباني ٿيندي. سائين ههڙي ٿڌ ۾ جلال چانڊيي صاحب جو ڪلام معنيٰ مهمان کي ڄڻ چانهه پياري ڇڏي هجي. بلڪل ائين توهان جي مهرباني ٿيندي. وڏي مهرباني لک ضرور ٿورا. ضرور ٻڌائيندا هجو ادا قرب هجن اوهان جا محبتون هجن اوهان جون. ها تون ڇا چوندو هجين ڪه ساڳ جي ڳالهه تي اصل هي ديڳڙيون هي هنڍا ڀڃي ڪري وڃي مائٽن ويٺي هجي. اهڙو ڪوڙ ڇو ڳالهائيندو هجين مون توکي چيو هجي مونکي وڳو وٺي ڏيندو هجي تو وڳو نه وٺي ڏنو هجي ان تي مان رسي وئي هجين. ماسي حور کي سڏ ڪندي هجين ڇا؟ سڏ ڪندي هجين ها ماسي حور کي. ماسي حور ويچاريء جي ڪري ته تون اها مون سان فساد ڪندو هجين ڪي سڄو ڏينهن ان ڏي ويندي هجين ڪچهريون ڪندي هجين انهي سان. سڏ ڪندي هجين نه سڏ ماسي ڪندي حور هجان. کي. هاڻي ماسي حور به سڏ ڪونه ڏيندي هجي. هاڻي اها به چئي ته هاڻي چوندي هجي ابا راڌل کي هيڏي جي نه اچڻ ڏيندو هجين ۽ منهنجو در نه ٽپندي هجي مون کي اهو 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 چيو هجي. چيو هجي. پاڻ پنهنجي سر خود چيو هجي. پاڻ چيو هجي. اوه ماسي حور اهو ڇا ٻڌندي هجان. پوء. ها جواب ئي نه ايندو هجي. جواب تون پسندي هجينس ڳالهائي هاڻي چئه ته مان هن سان. جواب ئي نه ايندو هجي. مون کي چئي ابا تون پاڻ ايندو هج چانهه پي ماني کائين باقي هن مائي پنهنجيء جو هيڏي پير کر نه اچڻ ڏيندو هجين. اهي سڀ تنهنجون ڳالهيون هجن. اهو مان منهان منهن ڳالهه ڪرائيندي هجان. ها منهان منهن تون. ڏسندو هجين مان وٺي اچان ان کان فيصلو هت ڪرائيندي هجانء. هت هروڀرو. منهان منهن ٿيندو پوء هجين. تون هن کي. پوء خبر پوندي هجئي ماسي حور جي ڏوهين جي ته ڪيئن لڳندي هجن. ائين ماسيء کي پوء وري زمانو ڏسندو هجي ته هاڻي ماسيء کي پاڙي واريء سان ويهي ائين ڳالهائبو پوء هاء هاء اهڙا ڪوڙ بدوڙ ڇو ٺوڪيندو هجين. وئي تون هجين ماسيء وٽ ساڳ وٺڻ رامڻ ويو هجي. ساڳ جي ڳالهه نه هجي. اهو ته ويچاري اها مون کي ڏيندي هجي، ساڳ هجي، پوء دال رڌي، پوء اهو پلاء رڌي، پوء تهري رڌي، شيرو رڌي، سيون رڌي، سڀ مون کي ڏيندي هجي. ان سان مون کي ڪا شڪايت ئي نه هجي. هن کي ڇو شڪايت هجي؟ توکي هجي. هلو. پيٽ ۾ سور ويلو. هلو. اسلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا؟ نوابشاهه کان ارباب ڀٽي. ادا ارباب ڇا حال هجي خوش هجين چڱو ڀلو طبيعتون بهار هجني. الحمدلله رحمان فقير تون خوش آن فقير ني خوش آ. هائو ڀاء اهو خير ٻڌندو لڳو هجين. پيو هجي ادا توهان ٺيڪ هجو خوش هجو. الحمدلله الله پاڪ جا لک احسان ڪروڙين ڪرم توهان ٻڌايو خوش آهيو ٻيو خير آ. خير خير دعائون لڳيون پيون هجن اوهان جون محبتون لڳيون پيون هجن. تمام بهترين پروگرام انتظار هيو مان چيو ڪال ڪيوس توهان جو نمبر هڻي هڻي مس وڃي لڳو آ توهان جو نمبر. نه نه لمبر ته لڳي ويو هجي پر پاڻ غير حاضر لڳو پيو هجين گذريل هفتي به غير حاضر هجين مون چيو الائي اسڪول ويو هجي الائي ڇا. اسڪول هاڻي نه هن نه عمر ۾. فقير سائين نمبر نه ٿو لڳي اڳيان ته به مون ڪافي دفعا نمبر هنيو پر توهان جو نمبر بلڪل بزي رهندو آ. يار اهو لمبر سڀني کي ڏنل هجي پوء ڏيهه پرڏيهه وارا سڀ ان لمبر تي فون ڪندا هجن پوء مون چيو ته ڀلا بلڪل هاڻي بلڪل خير. بلڪل سڀ ماروئڙا ڪال ڪندا آهن الله پاڪ توهان کي آباد رکي خوش هجو ڀاء. اهي محبتون ابا بادشاهه خان کي موڪل ٿي وئي هجي اسڪول جي. اڄ کان وٺي اسڪول جي موڪل بابا اڄ کان وٺي گهر آهن بابا سائين. اڄ ته سوير اٿيا هجن ٻالڪن جي اصل جهمر لڳندي هجي. حقيقت اها آهي تون بلڪل صحيح ٿو چوين صبح نماز جي فجر جي نماز تي مون سان گڏ اٿيو آ مان چيو ڀلا اڄ ڇا جي ڪري چي اڄ خوشي آ مان چيو ڪهڙي تي موڪل آ. ها اهو ئي ته هجي رڳو ڌڙڪڻي لڳي پئي هجي. هونء ٻالڪ اسڪول وڃي ته صبح جو ابا رامڻ ابا اٿ. ها پوء هاڻي وري جي موڪل ٿي وئي هجي ته ٻالڪ سويل اٿيو وڃي اما، هونء مما. ستين بجي ٿا اٿن. چانهه ته ڏيندي هجي. ها، جي جي. هونء ستين بجي ٿا اٿن، اڄ وري جيڪو آ سو پنجين بجي اٿيا آهن، ساڍي پنجين بجي. ٻالڪ به ڪمال هجن، انهن جي سوچ به. سلام هجي ٻالڪڻ کي ههڙي سرديء ۾ اسڪول وڃن ئي. ها، سياري ۾ انهي ۾ ڪو شڪ ناهي. ههڙي سردي ۾ پڙهن لکن، اسڪول وڃن، انهن کي سلام هجي. بلڪل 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 الله پاڪ توهان کي آباد رکي خوش هجو. هائو با با اهو ضرور اهو هجي پر ٻالڪ صبح سان اسڪول گڏجي ويندا هجن ائين لڳي ته جيئن باغ ۾ گل ٽڙندا هجن ۽ اسڪول انهن وڃن جو اهڙو سٺو خيال به رکندا هجو. سو ٻالڪ ٻالڪ هجن يا سنڌ ڄايون هجن يا سنڌ جون نياڻيون هجن والدين هجن اهي به صبح جو سوير الفجر اٿي ٻالڪن جو خيال ڪندا هجن، اسڪول جي تياري ڪرائيندا هجن، مالوند پنهنجي ڪم جي تياري ڪندا هجن، سو انهن مائرن کي به سلام هجي جيڪي ٻالڪن سان اهو سڄو سال اسڪول جي ڪري نباهه ڪنديون هجن، سوير اٿاري سينگاري انهن کي اسڪول موڪلي انهن جو خيال هر ڪن وري ماڻهو موٽي پنهنجي اچن. پنهنجي ڪرت ڏانهن روانو ٿي پوندو هجي ها. ته يقين ڪندا هجو اسان کي به ڏاڍو سٺو لڳي. هاڻي هن کي ٽوٽ کي وڏي ڪير بند مهرباني ڪري. هجي ادا سڀنين کي سلام ڏيندا هجو قرب هجن اوهان جا. سو اهو اها مشين يا ٽوٽ واري اهو ذيشان به هاڻي هن جي به تار نڪتل هجئي. سڀني جون نڪتلون هجن. ها ها هن جي به رڳو هاڻي. هڪڙي تنهنجي ڳنڍل هجي اٺ اٺ ڏهه ڏهه ڳنڍون ڏنل هجن باقي تارون نڪتل هجن. تارون نڪري چڪيون. تار نڪتل هجي ته ماڻهو هلندو ڪيئن هجي عقل هجئي بوسو ڀريل هجئي. سو نه نه عقل هجي هاڻي وڃي سهور آيو هجي هاڻي هاڻي سهور آيو هجي ها سهور. ها ماڻهو پهريان پڙهي پوء ڪڙهي پوء. ڳالهه ٻڌندو هج ماڻهو کي ڳالهه ڪندي ايتري به ڦڪائي ٿيندي هجي توکي ٿئي ئي ڪونه. ان ۾ ڇا هجي؟ اهڙو نڪ جو ڏاڍو. ان ۾ سو ڇا ٿيو هجي؟ هي هاڻ توکي. مونکي سهورايو هجي. ها ها. باقي هيء ڄمار جيڪا هجي اها تو ڪٿي گذاري هجي. هي وٺندي هجين. رڳو رڍن چارڻ ۾. هي وٺندي هجين. واندي نه هجان. هي وٽ ڳالهه ٻڌائيندو هجين. اهو ٿي لڳي مونکي هٿن ۾ وري اهو وٺندي هجان. هل ڀڄندو هج. هاڻي مثال هن کي مون رکيو هتي. هاڻي سڀ کان پهريان ماڻهو جو ٻالڪپڻ. ماڻهو هلڻ سکي والدين ٻڌائين ابا هيڃ نه هيڃ وڃ هيڃ نه هي. انهي کي وقت ٿيو هجي راوڻ هاڻي نئين ڳالهه ڪندو هجي. هيء ڪهاڻي ٻڌندي هجي هاڻي ته. ڪهاڻي ٻڌندي ٻڌندي ته اها منهنجي عمر ٿي هجي. اڃا تنهنجي ڪهاڻي ٻڌ آڱرين تي ڳڻي ته هجي. هلو. مڙس. هلو. هلو. هلو سراما يا علي مدد. مولا علي مدد ادي ڪير ڪهڙي شهر کان. ادا رتي ديري کان مان ڳالهائيندي هجان. ادي رتي ديري واري خوش ادي هجين. ڇا حال هجي خوش هجي چاڪ هجي چڱي ڀلي هجي. ها ادي تون خوش هجي ادي راڌل. خير خير لڳو پيو هجي ڏيندي هجي حال احوال ڇا رڌيو پچايو هجي. ادي مان سرهون جو ساڳ پچايو هجي. اتي ته هي رامڻ جي وات مان گگ ڳڙي پئي هجي. ادي اڳ ۾ اهو رامڻ پوء اسان. ادي اهو ساڳ جي ڳالهه نه ڪنديون هجو، ساڳ جي ڳالهه نه ڪنديون هجو. هي روئي پٽ پسائيندو هجي. ها گرو بسم الله سان توکي کارائيندي هجان راز. مکڻ هجي ادي تو وٽ ڪو هجي ماکي ٻيٽي. ادي جوئر جي ماني هجي. جوئر جي ماني هجي ادي ادي اهو مکڻ ڏئي ته ڏيندي هجان. پوء ته تنهنجي مزماني کائڻ کپندي هجي اسان کي. او ادي. ها ادي اڳ ۾ تون کائيندي هجين پوء اسان کائيندا هجون. او ادي. ادا مون کي ممتاز مولائي جو گانو ٻڌائيندو هجين. هل ڪاڪڙي کي ته ٿورو هيٺ ڪيرائيندي هجين. ها ادا. ها ضرور ضرور ٻڌرائيندو هجين ضرور اتي ضرور ساڳ ته ادي لپ ڀري اڇليندي هجي. وڏي مهرباني هجي. اهو اهو ڳالهائيندو هجين. چو صفا نه نه اهو تون هاڻ اهو ڳالهائيندو هجي ته ڪاڪڙي کي هيٺ ڪيرائيندي هجي. ها ها. ڪاڪڙو ماڻهو هيٺ ڪيئن ڪيرائيندو هجي عقل هجي نه هجي. هي ماڻهو هي چيو هجي ته ادا ممتاز لاشاريء جو ڪلام منهنجو قرب موچو. ۾ ڳالهائيندي هجي هن ائين سمجهي پنهنجي ڀاء ۽ ڀڄائي کي فون ڪئي هجي. ساڳ جي ڳالهه پوري نه پهتي هجي مون وٽ انهي ڪري چيو هجيمانس ته. ساڳ جي ڳالهه تون جو هن ساڳ جي ڳالهه اڌيء ڪئي هجي تنهنجي هتان مون ڏٺو هجي گگڙي هجي مون ڏٺو هجي. وڃي ڪو پٽي ايندو هجي ساڳ ٻنهي ٻارن ۾ جام بيٺو هجي ڪو رڌي ڏيندي هجانء پر خرچ ڪير ڪندو هجي. اباڻن جا ساهه منهنجي ۾ پل پل پور پون. ها اها نياڻي ويچاري اسان کي ڏني هجي اباڻن هاڻي هتي هجي ڏکن ۾ ڏولاون ۾ هاڻي ڪلام ڪڇي اباڻن کي ياد ڪرين. اوڏي موڪل ته ملڪ وڃان، ملان وڃي ساڻ مارن. توکي مون ڏهه چڪر موڪل ڏني هجي، منهنجي طرفان هليو ويندو هجين، ٽڪيٽ وٺندو هجين، مائٽ ئي ڪونه سهنس، ويندو ئي ڪونه هجي، اهو ڳارهو ئي اتي هجي، اها عيد اچي ته به همراهه اتي، اچي براد ته به همراهه اتي، سارو اونهارو اهو راڌل جي مغز ۾. هائين شاباس ها راڌل اصل هتي ڏسو ته ساڳ ٻاڳ هي مکڻ طعام پچايو رکيو چي منهنجا رامڻ منهنجا کائين. ماڻهو مٽ مائٽ ڏي ويندو هجي نه. سو هلو هاڻي وري هلندا هجون هڪڙي ڪلام ڏانهن. ته پوء هي وري جيڪو هجي تو ڪيسٽ پوء ٻڌندا هجون پوء اها ڪهاڻي به هن کي ضرور مان ٻڌرائيندو هجان پنهنجي اها ڪهاڻي ٻڌائيندو هجان ته ماڻهو کي شعور ڇا هجي ۽ ڪيئن آيو هجي ماڻهو ڪيئن سکندو هجي سو جلال چانڊيي جو ڪلام هجي ته ايڏي دير ڪري پوٿا يار اچو تو اهو ڏسندا هجو ان کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. سو اڄ جيڪو ڇنڇر جو ڏينهن هجي هي ٻالڪن جي موڪل جو ڏينهن هجي ڊسمبر هجي ٿڌ گهڻي هجي پر اهو به سوچيندا هجو ته هي سال ائين گذري ويو هجي سال ائين گذري ويا هجن. اسان ڇا سوچيو هجي، ڇا اسان وڃايو هجي، ڇا اسان پوکيو هجي، ڇا اسان لڻو هجي، سو اهو سڀ ڪجهه جيڪو هجي ماڻهو پاڻ سوچي، پنهنجو احتساب، پنهنجي سوچ کي ماڻهو پاڻ بهتر بڻائي. اهو ته هجي، پاڻ ته ماڻهو بهتر ڪندو هجي پر هاڻ چوندا هجن ڪه جيڪو انسان جي مقدر ۾ لکل هجي نه اهو ماڻهو کي ڦري گري ڪيئن به ڪري ملندو هجي. سو هڪڙي فون ڪال هجي هلو هلو هلو. هلو اسلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان. ادا خير توکي مبارڪ هجي راڌا پرچي وئي اچي وئي نه تو وٽ. ابا بس پرچا. وئي توکان. او ابا رسجي ته سڀ پرچجي. چوندا هجن هاڻي تون به کڻي پرچائيندو هج. هاڻي پرچي ويو نه ٻئي پرچي ويو نه. ها ابا. آرامگي ختم ٿي وئي نه. ادا پرچايو ئي ڪونه هجئي مون به کڻي اچي ڀلا گهر پهتي هجان ٻيو ڇا ڪندي هجان. ها اهو به سٺو تون پاڻ گهر آئي آن رامو جي گهر پاڻ گهر آئي آ اهو بهتر ٿيو. ابا پنهنجو تعارف ته ڪرائيندو هج ته دنيا ٻڌندي هجي. ها صحيح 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 ٻيا خير ٻيو خير دعا دعا. خير سردي آهي. ها ها سيء وڏو هجي پنهنجو نالو ٻڌائيندو هجين. منهنجو نالو قادر بخش شيخ سنڌو جي ڪناري سکر کان. هائي شاباس. ٻيو ته سڀ خير هجي نه ادا توڏي ها سيء ٻيو هجي. خير ٻيو خير ٻيو خير ٻيو خير واھ. ها توهان جو به خير هجي توهان جو به خير هجي الله توهان ٻنهي کي خوش رکي ٻنهي کي خوش رکي. وڏي مهرباني هجي سائين ها وڏڙ هاڻي وڏ. اسان کي هڪڙو گيت ٻڌائجو سٺو. ها ضرور اهو ضرور. ماستر ولي جي آواز ۾ اهو شيخ اياز جي شاعري سنڌڙيء تان سر ڪير نه ڏيندو سهندو ڪير بخار. مهرباني. وڏي حاضر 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 توهان جو بيان رڪارڊ ٿي ويو هجي. وڏي مهرباني هجي. وڏو بيان ڏنو هجي رڪارڊ ٿيو هجي اهو. اڄ ائين هجي ڪاڪي مون سان اها ڪار ڪئي هجي. ڪهڙي ڪاڪي ڪئي هجي. اهو ڪاڪو هجي وڏو. اڇا. تون سمجهندين ٿورو هينئن ٿي بيهندي هجين. سڄي ڳالهه ڪري چوندو هجي الله حافظ مهرباني. سو ڪاڪي جو ڳالهه چئي مان هينئن ڪران جيئن هو چوندا آهن ڪوڏي ڪوڏيء ۾ وٺان هيڏانهن وٺان هيڏانهن وٺان ڪاڪي کي هيڏانهن وٺان ڇو وٺندو ڪاڪي هجي. کي هيڏانهن وٺان ڪاڪي کي هاڻي هاڻي ڪاڪو. بيهندو هجي ڇو وٺندو هجيس. مان چوان ته ڪاڪي سان ڳالهايان، ڪاڪي جو نالو پسندو ڪٿان هجان، ڪٿي سهر. ڪٿي وڃي جڳهه ڏيندو هجي. وٺندو پر هجان. پر ڪاڪي ته توکي وارو ئي نه ڏنو هجي. ڪاڪي جھڙي مون کي اٿ ويهه ڪرائي ڇڏي هجي، معنيٰ ائين. راوڻ چوندو هجي ته ڳالهائڻ جو مان مور هجان پر ماڻهو پيا هجنئي، ڳالهائڻ جو وارو ئي نه ڏنئي. ڪاڪو اسلام عليڪم ۽ وعليڪم سلام پوء ڪريو. اصل پنهنجي سرو هجي ٻئي جي ٻڌي نه هجي. اسان جي ته ٻڌي نه هجي ڪاڪا. سو ڪاڪي اصل اهڙي اڄ مون سان بيٺي بيٺي چوندا هجن اهڙي ڪاڪي ڇڏائي مون سان بيٺي بيٺي. متان نه مڃيندو هجين اڃا پيا هجن ڇڏائڻ وارا ڇڪا ڇڏائيندا هجنئي. هلو هلو. السلام عليڪم. وعليڪم وعليڪم سلام سلام. هجي ادا ڪير ڪهڙي شهر کان. عرض محمد چانڊيو سٽي بلوچستان کان اٿي راڌا رامون سان ڳالهائڻ جو شوق هيو. ادا ڀليڪار چوندا هجون توهان کي ڇارو. به ڀليڪار هجي. ها ٻيو خير خوش آهيو. سڀ خير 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 سڀ لڳو خير. پيو هجي توهان ڪيئن هجو ادا ٺيڪ هجو. شڪر آ سر سڀ ٺيڪ ٺاڪ آهي توهان پاڻ ۾ جهيڙو ڇو ٿو ڪريو. ابا جهيڙو ڪٿي ڪريو هجي اڄ ته پاڻ ۾ ٺهيا هجون ابا. هتي هڪڙو ننڍڙو گانڙو ٻڌايانو. ها ها ٻڌائيندو هجين. جٿي سڪ رهي نه اٿان پير پٽجان واسطا سمورا ۽ رابطا به ڪٽجان. سٺو آ ٻنهن لئه جي راڄ هيڪلو، تو لئه به ڀلو آ ته مون لئه به ڀلو، تو لئه به ڀلو آ ته مون لئه به ڀلو. ٻڌاء. ها ڀا، گڏجي رهجي ته ڀلو آ، پوء تنهنجي لاء به ڀلو، منهنجي لاء به ڀلو هجي. اهي محبتون هجن اوهان جون، اوهان بلوچستان مان ويهي پروگرام کي ڏسندا هجو، سڪ ۽ حب مان فون ڪال ڪري ڪچهري ڪندا هجو، محبتون لک ٿورا. ۽ اظهار خيال پنهنجو ڪيو هجيو. پروگرام آهي اسان يڪا ڏسندا آهيون. سو سڀني گهر وارن کي، ٻچڙن کي، ڀينرن کي، ادڙين کي، ٻچڙن کي، پاڙي سڄي وارن کي. بلوچستان وارن کي رام راڌا جي طرفان سلام ڏيندا هجو. وعليڪم السلام وعليڪم السلام الله توهان کي خوش رکي شاد و آباد رکي. قرب هجن اوهان جا محبتون هجن ادا توهان جون. لک ٿورا لک ٿورا لک ٿورا سو وڏي مهرباني هجي سو سٺو واقعي ان ۾ هجي ته پاڻ سان گڏجي هلڻ کپندو هجي پاڻ سان گڏ رهڻ کپندو هجي. ڏک سک ماڻهو کي گڏ رهڻ کپندو هجي ڇا ڏسندو هجين. هٿ مهٽيندي هجي سڀ ڪجهه وڃائي هاڻي سوچيندي هجي ته نه نه سڀ ڪجهه رامڻ جو هو ڪري گهر ۾ هاڻي چوندي هاڻي رامڻ جو رامڻ جو وڃايو هجي اصل رامڻ اڳي ته وڏو هيئن ساهوڪار هجي اهي ويوو گاڏيون اهي هجن اهي پيجارو تو وٽ هجن اهي وڏيون وڏيون گاڏيون هجن هاڻي راڌل سان شادي ڪئي هجي هاڻي تو وٽ اصل ڍڳي گاڏي به نه هجي. هاڻي ويٺي هٿ مليندي هجي ته هاڻي بچو ته ڪجهه به ڪونه هجيس هاڻي ڇا ڪران هاڻي ويٺي هٿ ميٽيندي هجين. ڇا نه بچو هجي ساڳو ئي ساڳو بيٺو هجي. ساڳو ئي ساڳو بيٺو هجي. ساڳو ئي ساڳو هٿ بيٺو ۾ هجي. صبح سان ڪو هٿن ۾ سور هجي ڪو. اڃا گئس ڀاڳرل هجي هينئر کوئين ته ڪيليون کائي وڃن هاڻ ته ڏسي پاڻ کي ڏسي ته سهي. ڪمزور ٿي هجان اهڙو ڏسين چتائي ڏسندي هجين. تون ڪمزور هجين. ها ها ڪمزور. واهه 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 جو ڪمزور هجين. وڏ. سو هاڻي ڳالهيون ته ضرور ڪرون اوهان سان فون ڪال تي به ڪچهري ڪرون ڪاڪي ڪاڪي جيڪو ڪلام چيو هجي اهو به ضرور ٻڌرائيندا هجون ڪاڪي کي پر هاڻي هينئر جيڪو هجي سو خبرن جو ٽيم ٿي ويو هجي. خبرون به لازمي هجن خبرن ۾ وري ماڻهو کي ڄاڻ ٿيندي هجي سو اهي خبرون به ڏسندا هجو انهي کان پوء اسان واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون به ڪيون اوهان جون فرمائشون به اوهان کي ٻڌائيندا هجون. ايندي چوني آء ويندي چوني ويهه ايندي چوني آء ويندي چوني ويهه ڇڏي سارو ڏيهه اڱڻ اچجي انهن جي. هڪ دفعو ٻيهر ڀليڪار هجي رامرادا پروگرام ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ۽ هي ڇنڇر يا آچر تي راموراڌا اوهان سان صبح جو 10 کان 12 توئين اسان ڪيترن ئي سالن کان گڏ هجون پر صبح جي موسم ائين هجي، صبح ائين اوهان جو هجڻ کپي ته اوهان سوير اٿندا هجو، سوير سمهندا هجو ته اوهان صحتمند هميشه رهندا هجو، پوء اوهان جي نيرن به سٺي ٿيندي هجي ته اوهان جو ڏينهن به سڄو سٺو گذرندو هجي. باقي جيڪي سست هجن باقي دير سان. سڄي رات جيڪو جاڳندو هجي وري پوء هل سڄو ڏينهن اصل پيو هجي پوء اهو نه انهن جي صحت چڱي نه انهن جي زندگي چڱي پوء اهي ته جهڙو ڪنهن ڪم جا ئي نه هجن. ها بس سو ننڊ جي ڪري به ماڻهو جي زندگي تي ڪيترائي اثر پوندا هجن، ننڊ صحيح نه هجڻ جي ڪري ماڻهو جي زندگي تي کوڙ سارو اثر پوندو هجي انهي ڪري ننڊ پنهنجي پوري ڪندا هجو پر هڪڙي فون ڪال هجي. هلو. هلو اسلام عليڪم. وعليڪم السلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. محمد عثمان چنا پريتم آباد کان. ڇا حال هجي ادا خوش هجو چڱا ڀلا طبيعتون بهار هجن. سڀ خير آ دعا آهي الحمدلله طبيعتون بهار آهن توهان ادا خوش آهيو ادي توهان خوش آهيو. ها ها راڌلو سڀ ٺيڪ هجي. خير لڳو پيو هجي ادا توهان ڪيئن هجو ٺيڪ هجو. ها سڀ خير لڳو پيو هجي. ادا ڪيئن هجي موسم ڪيئن هجي ڪيئن ڏينهن گذرندا هجن ٿڌي موسم جا. ها موسم سردي جيڪا آهي پنهنجي عروج تي آ. هائو. ۽ ڊسمبر جي هڪڙي ڳالهه توهان نوٽ ڪئي؟ هائو. هي جيڪا رات گذري وئي يار ڏاڍي وڏي رات هجي. هي ڊسمبر جون راتيون وڏيون ٿينديون هجن پر اڄوڪي رات وڏي هجي. ها ها اها رات وڏي هجي صبح ٿئي ئي ڪونه منهنجو هاڻي ايڏي رات وڏي ٿي وئي هجي. ها بس اهو هجي جو هيء ڊسمبر جي راتيون اهڙيون هجن جو ماڻهو جي ننڊ پوري ٿيندي هجي سوير سجاڳي به ٿيندي هجي. ها اها آهي ڳالهه واقعي ۽ ڏينهن وري ننڍڙو. ها ڏينهن ننڍڙو پوء انهي ۾ وري ماڻهو کي ايتري اسپينٽ وٺڻ گهرجي ماڻهو سوير اٿي پنهنجا ڪم سوير ئي ختم ڪندو سوير سمهون رات جو چار چڪر اٿون. ها رامڻ ڀائي سوير شروع ٿيو آ پروگرام هلائي پيو ڪري پيو. ٻيو خير هجي ڪيئن پروگرام جا رنگ ڏسندو هجين. ها پروگرام توهان جو سدائين ڏسون ٿا ۽ توهان جا رنگ به بهترين آهن. واه واه. ۽ الله توهان کي اڃا وڌائي خوش ڪري ۽ هيئن مهراڻ ٽي وي کي اڃا جيڪو آ سو ترقي ڏي. واه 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 مهراڻ ٽي وي نئين سال ۾ اڃا نوان رنگ کڻي اوهان جي نظر ڪندي هجي ۽ مهراڻ ٽي وي. اڃا به سهڻا سهڻا رنگ جيڪي هجن اهي پيس ڪندا هجون. ها پوء ته جيڪو آ سو چوڏهين جي چنڊ وانگر جيڪو آ سو مهراڻ ٽي وي چمڪي پوندي. هائو سائين اڃا نئين سال ۾ نوان شون، نوان ڊراما، وڏا ڊراما. ها وڏا وڏا پروگرام جيڪي هجن اهي مهراڻ ٽي وي تي هلنو. ها ادي راڌا جو ٻڌو ٿي ڪو ڊرامو آ الائي فلم آ الائي ڇا شوٽنگ به هلي ٿو اها به ان جو به ڏسنداسين. بس ابا اهو راڌل جي ڳالهه نه ڪندو هجي گهر ۾ هي اها ڀاتي هجي جيڪو رامڻ جي طور گهر ۾ مٿي ۾ سور هجيس. پاڻ ته ڪا ڳالهه مڃڻ واري ڏينهن ڄائو ئي نه هجي. ها ادي بس ڇا ڪجي اهو ته ٿورو غم جٿي ڪٿي آهي. ٻيو خير هجي ادا ٺيڪ هجو. ها ٻيو خير ۽ هڪڙي فرمائش آهي اها جي پوري ڪيو ته. ها ها فرمائش چئو هڪڙو ته سائين جي سکر واري جي به اڳي فرمائش هجي. ها انهي جي ته الائي ڪهڙي هجي پر آئون اها چوان ٿو اهو چندر جو توهان جي لائبريري ۾ آهي الائي ڪونهي هي عشق جو گاڏو آ سڄڻ ڪڏهن تون پيو ڌڪين ڪڏهن مان پيو ڌڪيان. چندر جو ڪلام ٻيو هجي ضرور ٻڌرائيندو هجين. وڏي مهرباني هجي لک سڀني ٿورا کي سلام ڏيندا هجو ادا قرب هجن اوهان جا محبتون هجن اوهان جون جو ههڙي سيء پاري ۾ به اوهان جيڪو هجي ٽيم ڪڍندا هجو پو رام راڌا کي ڏسو وري فون ڪال ڪري حال احوال اسان کان پڇو پنهنجو حال احوال اسان کي ڏيندا هجو اهي اوهان جا قرب اوهان جون محبتون اسين پنهنجي دل ۾ ساهه ۾ سانڍي رکون. اسان کان اسان به هاڻي اهڙا ٿي ويا هجون جو هاڻي اوهان سان ڪچهري نه ڪرون، حال نه ونڊون. حال ته ونڊيندا هجون. پوء. هر ڇنڇر آچر اسان جو حال احوال انهن تائين هجي، ڏسندڙن تائين، هنن جو حال احوال اسان تائين هجي. تون جو هي پورا ٻه ڏينهن غير حاضر هجين، تون اهو ته چوندي هاڻي هجين نه منين، انسان هجي، پوء ماڻهو انسان. چوندو چوندو هجي بابا سڀني کان بنتي هجي، سڀني اهو کان جيئن بنتي آئي هجي. هجي يا بنتي ڪري سڏي هجي، انسان هجي، پوء اهي زندگي ۾ لاها چاڙها، مجبوريون، ماڻهو کي ڪم ڪار اهي سڀ ڪجهه زندگي ۾ ايندا هجن. پر هڪڙا وري ماڻهو اهي هجن، جيڪي سدائين اوهان کي ان رنگ ۾ ڏسڻ چاهيندا هجن. ڪڏهن ڪڏهن ائين به ٿيندو هجي، ڪيڏا به بهادر ماڻهو هجن، دل جا وڏا هجن، پر ڪڏهن ڪڏهن جيڪو هجي اهڙيون ته تڪليفون، اهڙيون ته مجبوريون اينديون هجن جو ماڻهو هاري ويهندو هجي. نه هارائي ڇو ويهندو هجي، ماڻهو حوصلو ڪڏهن ڪم ڪڏهن ايندو هجي. رامڻ ائين ٿي ويندو هجي ۽ پنهنجي هانء تي هٿ رکندو هجي، هيانء تي. هانء تي نه، دل تي هٿ رکي چوندو ها، هجان. پنهنجي هيانء تي هٿ رکندو هجي، ائين ٿيندو هجي. سو اهو به ضرور هجي پر زندگيء ۾ به اوهان اهو ڪندا هجو، ڪيتري به ڏکيائي اچي ويندي هجي، ڪيتري به ڳالهه هجي، ڪيتري به ڏکي وقت ۾ هجو، سڀ ڪجهه ويندو هجي پر حوصلو بچندو هجي ته حوصلي ۾ اوهان زندگيء کي ٻيهر ترتيب ڏئي سگهندا هجو، حوصلي سان جي سگهندا هجو، پنهنجي پوري ڪٽنب کي کڻي هلندا هجو، پنهنجي پوري نسل کي بچائي کڻي هلندا هجو پر حوصلي سان، صبر سان، ڏکين فيصلن جا جيڪي فيصلا هجن، اهي پنهنجي دل سان، ماڻهو اوهان کي چوندا هجن هيئن نه هيئن ڪندا هجو، هيئن نه هيئن ڪندا هجو، پر سٺو ٻڌو، سڀن کي، ڳالهه سڀن جي ٻڌندا هجو، ان مان جيڪا سٺي ڳالهه هجي، سٺي ڳالهه کي کڻندا هجو، ڪو ڳالهه ڪري ڇڏي ته ان تيس ۾ نه ايندا هجو، انهي جي ڪري سٺا فيصلا، وقتائتا فيصلا اوهان کي مضبوط بڻائيندا هجن. وقت وڃائجو اوهان. تڪليفون جيڪي هجن اهي وقتي هجن، اهي وينديون هجن گذري، پر ماڻهو کي جيڪو هجي پوء به جيڪو هجي پنهنجي روان ڌوان ٽيم پنهنجي ڪم پنهنجي ڪار سان هلڻ کپندو هجي. سو هڪڙي فون ڪال هجي. هلو. هلو السلام عليڪم نمستي. وعليڪم سلام نمسڪار هجي ادا حيدر ڪٿي گم لڳو پيو هجين. ادي سيء لڳو پيو هجي ڏاڍو. سيء ته هجي توکي به لڳو هجي ڇا. سيء رات جو باهه ٻاريندا هجو گهڙي کن سيء لاهيندا هجو باقي ڏينهن جو سيء ڏاڍو آ. ها مچ ٻارڻ ضروري هجي ڪاٺيون به ضروري هجن پر ڪاٺيون به ڪري ماڻهو رکندو هجي هاڻي اهو دور هجي ماڻهو گئس ۾ هاڻي ته چوندا هجن ڀا گئس جو وڏو مسئلو انهيء جو هجي. ڪهڙو هجي آسرو، هل بابا وجهندا هجو ڪاٺيون، وجهندا هجو ڇيڻا، پنهنجو رڌ پچاء ڪرو، ڪهڙو گئس جو آسرو هجي. اسان جي ٻهراڙي ۾ ادي ڪاٺيون ئي ڇيڻا آهن، هوڏانهن گئس ڪيڏانهن آئي. بس گئس ته هجڻ کپي پر جيڪي شهر ۾ پورو نه ٿئي ته ٻهراڙي جا ماڻهو به چون ته هاڻي اسان جي علائقي ۾ گئس اچي، ائين نه هجي پنهنجي زندگيء جي ترتيب وڃائي ويهي رهندا هجن. هاڻي ته انهن ڇيڻن مان انهن مان به گئس ٺهي جنهن تي رڌ پچاء ٿئي. هاڻي ماڻهو سمجهي ويا هجن ۽ هر شيء کي سمجهي ويا هجن. سو ادا حيدر وڏي مهرباني هجي. جي جي وڏي مهر جي. مٿين مهيني ۾ گاجي شاهه جو ميلو هجي مان چيو آپي وارن کي دعوت ڏئي چئيندو هجان. ها ميلي تي هاڻي ميڙو پنهنجي حساب سان گهمندا هجو به هاڻي تنهنجي آسري نه ساڳ کائيندا هجون نه جهل نه لئي نه لاڻو سو هاڻي پوء سال تون ٿيا ڪهڙو ته. هجن رڳو آسرا ڏيندو هجين ادا تو به منهنجي بيعزتي خراب ڪئي هجي. نه نه ادي ائين نه ٿيندو نه ٿيندو وڏي مهرباني جي راوڻ وڏي چوندو هجي وڏي لڳي هجي نه ڀاڻي جي آسري تي کائيندي وڏي هجي تون به ساڳ مکڻ ۽ ماکي. هاڻي اسان من هيدر اهو چوندي هجانس من ڪا ٿيندي هجيس ڀلا اچي پڄائي ويندو هجي پر ڀائو کي به نه ٿيندي هجي. چڙهيل هجي ها چوندا هيا ڀائي چڙهيل ڀائو کي هجي به نه ها ٿيندي ها هجي. نه نه سو اهو نه هرٻي جا هن لا رهيا هجون نه ڄانڀي جي ساڳ جهڙا هن لا رهيا هجون نه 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 توري جو ڪڻڪ ساڳ. لهندي هجي رڳو ٻڌائيندو هجي ڪڻڪ لٿي هجي حاضر حاضر تان جو ڪڍي رکو هجي هل ته پوء اهو سال پورو گذري وڃي وري ٻيا فصل اچي وڃن وري ٻي ڪڻڪ ٿي ويندي هجي پر اسان کي نه ملندو هجي اهو ونڊ اسان جو. هڪڙا ماڻهو اهي هجن جيڪي ادا حيدر به بيستي خراب ڪئي هجي هڪڙا منهنجي. ماڻهو اهي هجن جن کي سدائين جيڪي نسقان جي ڳالهه هجي اها ٻڌائيندا هجن فائدي جي ڳالهه وري کڻي کيسي ۾ رکي کيسي ۾ ڇڏين رکندا هجن. پوء اها وري ڪنهن سان نه ڪندا هجن سو حيدر به ان مان پر هجي. معنيٰ ماڻهو کي ڪم اهو ڪرڻ کپندو هجي جيڪڏهن اوهان وٽ علم هجي ته ان علم کي ورهائيندا هجو رزق کي به ورهائيندا هجو، ان ۾ جيڪو هجي اوهان کي مالڪ سائين برڪت وجهي ڏيندو هجي. ها، هنر به ورهائڻ وارو هجي، هڪڙا ته هنر ها، کي اهڙا جيڪا هٿ. توهان وٽ سٺي سوچ هجي، هنر هجي، علم هجي يا جيڪا به شيء هجي، ان کي ائين نه ڪندا هجو ڪه بس رڳو مون تائين هجي، ان کي ٻين ڇا هجي ڪو مان هتي اها پتنگ اڏاريندي يا ريل کي ويڙهيندو هجون ڍيرا. اهو مون سان نه ڪندو هجين. مون چيو تون ڳالهه ڪرين مون چيو بابا ان کي ويهه. هجي معنيٰ اسان جيڪا ڳالهه ڪرون اها معنيٰ سمجهي هي هجي رب. او اڌي چي هجي ورهائيندا هجو ورهائيندا هجو هيڃ ورهائيندا هجو. لڳي پئي هجي هيڃ چيو هجي ته ورهائيندا هجو ورهائيندا هجو ورهائيندا هجو تون ايڏو هيڏي پوء گائونر هٿن تي ڇو نه ڪر. مون هي هيئن ڏٺو هجي هيئن ٻاڏي اک ڪري هيئن ڏٺو هجي. ها ها تڏهن ته چوان مون ٿو. ڏٺو هجي ڪه هن سان هي ڪهڙا ڪرتب ڪري منهنجي ڳالهائڻ تي ڪهڙا ڪرتب ڪري. ها هاڻي ڪرتب هاڻي مان سونهن ۾ بيٺو هجان سرڪس جو گڏڙو هجان هاڻي ڪرتب ڪران. تون ڇا ڪرين هي سرڪس. هاڻي مان. تون هي سرڪس ڪندو هجين ته خبر پئجي ويندي هجي ڪي گهڻي ويهه سو ٿيندو هجي اصل ٽنگون ٻانهون ڀڃائي پوء ٻيٺو هجين. سرڪس چوندو ۾ هجي هجان. رات لهي تي ٽاڪور ڪندي هجي. هتي ٽاڪور ڪندي اهي ڪم وڏا ڏکيا هجنئي. هڪڙو غريب جو ٻار ٻيو جاڏي ڪاڏي تيار. اڃا ڳالهه ئي نه ڪرون ته يڪدم اصل پڄي ويندو هجين. سو هاڻي توهان وري ڪلام ڏسندا هجو. ادي فرمائش ڪئي هجي، سکر مان ڪاڪي فون ڪئي هجي. هن ڏاڍي سهڻي ڳالهه ڪئي هجي، شعر به پڙهيو هجيس، پنهنجو تعارف ڏئي هجي پر ان اسان جي ڳالهه کي جيڪو آ مون ڏاڍي ڪوشش ڪئي ته ڪاڪي سان وچ ۾ جاء وٺي ڳالهه پڇندو هجان ڪندو هجان ڪيترو فصل هجي درياهه جي ڪنڌيء تي رهندا هجو درياهه جا باساهه جا اسان کي ڪهڙا فائدا هجن درياهه اسان جو ڪيئن سمجهو ته ساهه وانگي هجي ان تي اسان کي ڪيترو احساس هجڻ کپي درياهه بادشاهه جي لاء به ۽ درياهه اسان کي پنهنجي ائين سمجهو ته محبت جو هڪڙو مڻيادار هڪڙو موتي هجي جيڪو اهو مالڪ سائين ڏنو هجي انهيء سڀ تي اسان کي فخر به هجي غرور به هجي ۽ زندگيء جو حصو هجي جياپي جو حصو هجي. جياپو هجي انهيء جي ڪري چوندا هجون ته اسان وٽ درياء باسا هجي ههڙا فصل ٿيندا هجن ههڙا وڻ ٿيندا ههڙا ٻيلا ٿيندا هجن ههڙيون پوکون ٿينديون هجن سرهه ٿيندي هجي، پوء ڏسو ته ڄانڀو ٿيندو هجي، ڏسو ته ڪيترن ئي قسمن جا تيل پيدا ٿيندا هجن، پوء بصر ٿيندو هجي، اناج سڀ کان وڏو جيڪو درياهه بادشاهه جي ڪنڌيء تي جيڪو اناج ٿئي، اها ڪڻڪ ڏسڻ وٽان هجي، پوء اهو ڏسو ته وڻ ٽڻ ٻيلا، ڪاٺ ڏسو ته ڪهڙو هجي، درياهه بادشاهه ڪٿان کان اچي، پر ان سان ڪيترئي زندگيء جا پوء پکي، پکڻ، انسان، جيوت سڀ لا شهر جا ماڻهو به جيڪي هجن، انهن کي به اهو هجڻ کپي ته درياهه بادشاهه هجي ته اوهان واپار، وڻج، واپار اڳي درياهه ها بادشاهه جي. ناڻو ڪمايو، توهان جيڪو هجي پنهنجي زندگيء کي سهڻو گذاريندا هجو. هائو. جيڪڏهن درياهه بادشاهه نه هجي ته اسان جا ماڻهو به ڪنهن ڪم جا ئي نه هجن. ڪاٺي نه ٿيندي هجي ته اوهان شهرن ۾ اهي ڪيئن اهي هندورا، پينگها اهي کڻي ڪٿان ڪاروبار ٺهندا ڪندا هجن. هجن، ڪيئن هجن واپار ڪيئن. بصر توهان دنيا ڏي موڪليو، هتي واپار ڪريو، ڪيئن ٿيندو هجي، پوء اهو رڳو ائين نه هجي، پاڻيء جو ڪيڏو وڏو مسئلو هجي، پاڻي پاڻي کان کارو سوا ته ٿيندو. انسان جي نه زندگي هجي، نه وري پکي پکڻ جي زندگي هجي، نه جانور جي زندگي هجي، نه اوهان جي وڻ جي، نه ٻوٽي جي، نه فصل جي زندگي هجي. سو اسان کي اهي سڀ شيون جيڪي هجن، اهي درياء بادشاهه مان ئي ملنديون هجن. سو به اهي درياء اسان جو جيڪو هجي، اهو بادشاهه هجي، اسان جو جيڪو بادشاهه هجي اهو درياهه بادشاهه هجي ۽ اهو اهو بادشاهه هجي جنهن تي سنڌ واسي پنهنجو ساهه ڇڏيندا هجن. دادلو دادلو بادشاهه ڪري دادلو ڇڏيندا بادشاهه هجن. هجي جنهن لاء سنڌ جا ماڻهو صبح جو اٿي ڪري ان کي موج ۾ ڏسي ڪري خوش ٿيندا هجن، انهن جي مک تي مرڪ ايندي هجي، اهو تار وهي ته سمجهو ته اسان جي اڱڻن تي، اسان جي زمينن ۾، اسان جي وڻن ٽڻن ۾، پکي پکڻن ۾، مالوندن ۾ خوشيء جي هڪڙي لهر هجي، ها، پوء اهي جو مڇي وري هجي، پوء فصل پل. ٿيندا هجن ته منهنجيون اديون، منهنجون ڀينرون، اهي وري جيڪي هجن پنهنجي ڀائرن جون، پنهنجي ٻچڙن جون شادين جون تياريون ڪنديون هجن، پوء ڏاج ڏاوڻ وٺنديون هجن، پوء مهينن جا مهينا جيڪي هجن گهر ۾ پوء اهي سهرا، لاڏا، پوء اهي سڀ ڳائينديون، اهي سڀ خوشون، سيون، اهي سڀ محبتون اسان کي درياء بادشاهه جي ڪري ملنديون هجن. سو درياء بادشاهه جي ڳالهه ٿي هجي ته شيخ اياز جي شاعري هجي، ماسٽر وليء جو آواز هجي، سو اهو ڏسندا هجو، ان کان پوء واپس اچون اڃا اڃا ته کوڙ اسان سا. کوڙ ساريون ڪچهريون ڪندا هجون. تنهنجي ياد جي وري آوي او لڳي رهي آ ٿڌڙي هي ڪلام ڪڇي ڪڇي ته هاڻي پارو اصل اچي گهر ۾ ڪريو هجي. سو. ٻيو ڇا هجي اها جو هير ٿڌي ٿڌي لڳي هجي ته هاڻ ماڻهي ڄاڙي لڳندي هجي رڳو ڄاڙي لڳندي هجي. هن موسم ۾ اهڙو گيت ڳائڻ کپندو هجي، ساڳ، مانيون، بصريون اهي ماڻهو هڪڙو کائيندا ته هجن. اهي وڻ، ٻيا ٽيا ٻٻر، ٻيا ٽيا ڪٽي کڻي ڪيا هجن چٽ، هاڻ ته اصل ڪاٺيء کان ئي حاضرت هجون. راڌل هڃ پنهنجي هين اباڻي جو هين ڳوٺ ويو هجان، هڃ جو ڳوٺ کان ٻاهر وڃان ته سدائين ڏٺو هجي ته وڻ ٽڻ ڳوٺ جي ٻاهرئون وڏا وڻ ٻٻرن جا آهي پوء اهي هاڻي جو وڃون کڻي نمون ته ڪا سي نه رهي هجي. نمون پوء اتي جو ڏسان ته هڃ پري کان سڌا سنوان ڇپر ڳوٺ نظر اچي اهي مون چيو رامڻ هي هي ڪهڙي ته هي ته دنيا ۾ سڄو اصل پنهنجي پاڻ سان اصل ويل ڪري ڇڏيو هجي نه. هل پوء تڏهن مون ته اها چيو. گرمي به ڏسين ته گهڻي اچي. ها. پوء سيارو به پنهنجي ٽيم تي نه اچي. پوء اهي جيڪي هجن موسمي تبديلياتون ٿي وڃن خالي اهي وڻ ٽڻ وڍڻ جي ڪري اسين پنهنجا جيڪي هجون پاڻ دشمن هجون. سو مون چيو با مان هن کي سڪ مان ڏسڻ آيو هجان ته هي ڳوٺ کي اها ڪا ڏسان اهي ساوڪ ڏسندو هجان ته اونئين روح ڏسان خوش ٿيندو روح هجي. خوش ان کي پر ان ئي بابا رنگ ۾. هاڻ ته اصل جيڪو هجي بک رڃ ڪاهي پئي هجي پنهنجا ئي وڻ ڪٽون ها ها. جنهن جي ڇانء ۾ ويهون ان جون ئي ٽارون ڪٽون ته بچو ڇا هجي. پنهنجي جيڪو زندگيء کي پاڻ ئي ڏکيو ڪندا هجون ته پوء ٻئي ته ڪهڙي ميار پوء هجي. وري هاڻي سور به اسان کي پاڻ کي هجن نه هلو. پوء ٻيو ته نه اچي. هلو. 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 هلو ڀا. السلام عليڪم. وعليڪم السلام ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا عاشق علي ميمڻ مٽياري. ڪٿان کان ادا. مٽياري مٽياري. مٽياري کان ڇا حال هجي ادا ٺيڪ هجو. دعا دعا آهي ادا توهان ٻڌايو خوش آهيو خير آ. سڀ خير لڳو پيو هجي ڪيئن وقت گذري ڪيئن پروگرام کي ڏسندا هجو اڄ پهريون دفعو شامل ٿيا هجو مٽياري کان ڏاڍي خوشي ٿي هجي. جي جي ها پروگرام توهان جو ڏاڍو سٺو آ وڻي ٿو پروگرام توهان جو ۽ انهي جي ڪري ته ڪال ڪئي آ هينئر توهان کي. واه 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 ڪيئن وقت گذري موسم ڪيئن هجي پوء رنگ ڪيئن لڳندا هجن. الله جا ڪرم آهن موسم سي جيئن آهي تيئن آهي معنيٰ سٺو سي آهي. بس سٺو سي. ڄاڙي لڳندي هجي ادا ڄاڙي لڳندي هجي. او ادا. جي جي. موسم کي به هن موسم جا کاڌا پوء هن موسم کي سٺي نموني گذاريندا هجو اهو پسو هجي رڳو. ها نه نه شڪر آهي بس الله جا ڪرم آهن توهان جون دعائون آهن. هائو ائين ڪو موسم آ. ماکي ڪو گيهه مکڻ ڳرهاڙيون ادا اهي کاڌا کائيندا هجو. هائو ها بلڪل بلڪل اسين ته هاڻ ظاهر ئي آ ٻهراڙي جا ماڻهو آهيون ته مکڻ ۽ کير ته هوندا ئي آهن اسان وٽ ساڳ يا ٻاجهر جي ماني. سو به شهر جو ماڻهو ته اهو ڪوٽ جيڪنٽ پائي بسيٽ پائي پر ٻهراڙي جو ماڻهو کٿو پائي لوئي پائيندو هجي اجرڪ پائيندو هجي پاڻ کان ويڙهيندو هجي پوء مچ تي ويهندو هجي پوء اهي کاڌا پوء موسم ان جي ته اصل خبر پوء ته انهن کي خبر به پوندي نه هجي پوندي نه. هجي ته سيارو آيو هجي ها. هائو. ها جي جي صحيح ڳالهه آ پر نه اسان ٻهراڙي جا ماڻهو آهيون اسان وٽ اهو لويون ٻويون هونديون آهن ها باقي. ها ضرور هر وقت ٻيو ماڻهو. ته سڀ خير هجي نه ادا خوش جي ٻيٺا هجو نه. جي جي ها ادي توهان خوش آهيو ٻيو خير لڳو پيو آهي توهان جو پروگرام ڏسندا آهيون ڊراما ڏسندا آهيون توهان جا. واه اهي واه اوهان واه جون واه سٺي محبتون ڳالهه. هجن اهي اوهان جا قرب هجن جو توهان اسان کي ڏسندا هجو ٽيم ڪڍندا هجو فون ڪال ڪندا هجو اوهان جا وڙ وڙ هجن ادا. نه نه ڪو مسئلو ڪونهي توهان اسان جي سنڌ جي سونهن آهيو اسان جي عزت آهيو توهان کي ياد ڇو نه ڪنداسين اسان. اهي محبتون محبتون اهي. هجن ادا محبتون هجن. اهي سنڌ جا ماڻهو اهو ڄاڻيندا هجن ته ڪنهن جو احساس ڪيئن ڪرڻ کپندو هجي هنرمند جو، ڏاهي جو، سگهڙ جي جو، پوء فن جو هنر جو. فن جو قدر ڪرڻ کپندو هجي اسان نه جيڪي نه هجون نه جي جي. پنهنجن جو پاڻ اسان وٽ قدر ڪرون نه ادا. جي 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 صحيح آ نه اسان وٽ ڳجهارتون ۽ ڪچهري هلندي آ رات جو. واه واه اهو ڀلو هجي اها اصل سنڌ جي ريت اها هجي پر ڳجهارتون به هجن پر هاڻي جيڪي ڳجهارتون اهي جديد هجن هينئر دور جي حساب سان هئڻ کپنديون هجن پوء نئون پراڻو مڪس ڪري ڳجهارتون به رکندا هجو ته دنيا ۾ به پڄندي هجي ته هاڻي هتان جا ماڻهو جديد سوچ رکندا هجن پوء تعليم ۾ هجي پوء ڪچهري ۾ هجي پوء پنهنجي زمينن ۾ هجي. هينئر ڏسو ته دنيا ۾ به زمين ڪاهڻ لاء به جديد سسٽم اچي ويو هجي. جي جي ها نه نه اسان جو ڏاڏو جيئرو آ اسان اهو ويهاريندو آ ڪچهري ۾ ڳجهارتون ڏور بيت اهو هلندي آ اسان وٽ. واه واه ڏاڏي کي سلام ڏاڏي کي سلام جيڪي ڏاڏا وڏڙا هجن ادڙين انهن کي به سڀني کي سلام سلام. ڀينرن کي به سلام. قرب. جي وعليڪم السلام مهرباني مهرباني قرب توهان قرب جي. اوهان جا محبتون اوهان جون ادا. سو اها موسم هجي ان موسم ۾ وري ڪچهري به ته ڀلي ٿيندي هجي پر هينئر مٽياري. وري مچ ڪچهرين جا وڏا وڏا پروگرام ٿيندا هجن ئي. تون پوء به. اتي سگهڙ اچن ئي چنگ وڄائڻ وارا اچن ئي پوء اهي جيڪي هجن اتي اهي ڊراما ٿين مسخرا اچن وڏا ڪم ٿيندا هجن ۽ وڏا ڀوڳ چرچا لڳندا هجن ۽. هتي هتي هي ٺاهيو ان هجي ته هتي چلهه هڻي ڪو هتي مچ ٻاري ويهندو هجان هتي رات جو ڪو هتي ماڻهو ويهي ڪو ان مچ ۾ ڪو پوء گجر ڪاٺين پچائيندو هجي. ڪاٺين جو ته بندوبست ڪندو هجي نه مون کي به مچ ڏاڍا وڻندا هجن هينئر جو وئي هجان ڳوٺ باپو ڏي هاء هاء رامڻ ڇا ٻڌائيندي هجانء وڏو مزو لڳو پيو هجي. منهنجون ساهيڙيون، منهنجون اهي سهيليون سڀ اچي پهتيون هجن، پوء اهي مچ ٻاريو ٻاريا هجن، پوء ان تي اسان پاڻ ۾ ويهي ڪچهريون ڪيون هجن. هاڻ به وري گڏڙين سان راندون کيڏي مان موٽي آئي هجين. پوء ائين پڇائون ته اهو گڏڙو رامڻ هجي ها، ته اڃا تنهنجي ته مون کان ڪنهن به پڇا نه ڪئي هجي، اهو تنبورو ڪٿي هجي؟ نالي واري مصرع کائي هو ويندي. ته پاڻ خوش ٿينديون هجن. ڪي راڌل اچي وئي هجي، هاڻ اسان جي سهيلي سرتي اچي وئي هجي، هاڻ ڪچهرون ڪرون، پينگهون لڏون، گڏڙيون راندون کيڏون، ڳيچ ڳايون، وري جو اچي پهتي هجان، منهنجون سڀ ساهيڙيون روئينديون هجن. هاڻي گڏي گڏڙي. مون کي به ياد اينديون هجن. هاڻي بس گهر ۾ گڏڙي گڏڙو هجي، بس هاڻي پوء ڇا هجي، بس هاڻي اها راند ٻيو وري ڇا هجي، هاڻي. گڏڙي جو منهن به اهڙو هجي اصل. هل ڏند ڪڍندي هجي. هاڻي گهر ۾ گڏڙو هجي. گڏڙو؟ ها ٻيو هاڻي پوء. اهو گڏڙو هجي. پوء ڇا هجي؟ اهو بنڊ هجي وڏو انب جو بنڊ. تارون سڀ پٽي ڇڏيون هجن باقي ٿورو اڃا بيٺو هجي. اهو هجي تون گڏڙو هجي اهو. ها پوء هاڻي اهو هجي ته ماڻهو بيٺو هجي ماڻهو کلندو هجي ماڻهو ڳالهائيندو هجي ڪچهري اوڙي ڪندو هجي. پوء راول حال. هڪڙي ڳالهه ٻڌائيندو هجي. تون پاڻ کي جيڏي مهل گڏڙو ڪوٺيندو هجين، توکي ٿورو شرم نه ايندو هجي؟ ها تون گڏڙي هجين ڀلا هن موسم نه ۾. اسان ته راند ڪڏي هجي اها ڳالهه ڪئي هجي نه گڏڙي ته مون پاڻ کي چيو ئي نه هجي. تون کلندي ڇو هجين؟ تون 50 چڪر چوين گڏڙو رامڻ گڏڙو رامڻ. اهو نالو تو رکو هجي انهيء ڪري. ڪنهن رکو هجئي؟ ها ها. صفا چوندي هي ڏسو گڏڙي وانگي هجي رامڻ گڏڙو منهنجو گڏڙو منهنجو. منهنجو ته معنيٰ چيو هجي. مون هي سيلن وارا جيڪي گڏا هجن هيڏي ڀڄن هيڏي ڀڄن ان ڏينهن ائين ڪيو هجي ته چئي ڇڏيو. ڇڏيو هجي مون. هل ان ڳالهه تي کڻي ڳنڍ ٻڌي هجي. پوء تون پاڻ چوندي هجين ته. اهڙي ڳنڍ ٻڌي جو ڇڙي ئي ڪونه. چوندي پاڻ هجين رامڻ هتي گهر ۾ تون اهڙيون هلين چلين ڦرين جهڙو گڏڙو هجي گهر ۾ وندر لايو ويٺو وڏي هجين. وندر هجين ها تون. ها مون چيو پوء هاڻي رامڻ گڏڙو ٿي ويو هجي ته. هاڻي تون معنيٰ انهيء ۾ حس ۾ خوس هجين. هاڻي ان ۾ حس ۾ خوس ٻيو ڪير. ڇا هجي معنيٰ تون حس ۾ خوس. دل جي ڳالهه چئي مون هجي. ته مڙئي کڻي هٿ کي ٽوڪ هنئي هجي. هاڻي هي مڙس اس ۾ ڪس مان گڏڙو هجان، ٽلندو هجان، گهر ۾ ڪڏندو هجان. الائي مائي اسين. دل ڌوئي دڪي ۾ رکندو هجي. اسين مائي هجون، اهي سادا سودا ماڻهو، ڏڏ ماڻهو هجون، هاڻي مون کي ڪهڙي خبر ته توهان ڳالهيون بڻائي ماڻهو کي بيوقوف هاڻي ڪرو. وڏو تون ڄٽ هجين، ها ڏڏ اهڙو هجان. تون هوشيار هجين، ها. اهڙو تون چلاڪ هجين ڪه وڃي ٿيندا هجن ڏهه ٻارهن 14 خير. هاڻي تان هڪڙي ڳالهه دل ۾ هڪڙي دماغ ۾ ٻي سوچ ۾ ٽين پوء هاڻي مون سمجهيو ته جيڪا دل ۾ ڳالهه سا زبان تي ڳالهه هجي پر تون ته ڪا. انهيء ڏينهن کان وٺي گڏڙو ڪري پاڻ کي هلين تون. مون چيو راز. مان به چوان تڏهن ته اهي سوهرا پائين اکين ۾ مسيون مساڳ هڻي. پوء ان کان پوء ته اهو ڳائيندو هجان. انهيء کان پوء معنيٰ تون ائين ٿيو هجين. ان کان پوء ته اهو ڳائيندو. اڄ ته خبر پئي هجئي نه. مون کي خبر پئي هجي ته تون صفا ڪا وات بڻائڻ واري ڳالهه هجين تون. ٻيو ڇا هجي. ها ها پوء ائين تون هجين جڏهن گڏڙي جي چاٻي مٽائيندي ته وري ٻيو آواز ڪندو هجي تون وري انهيء وانگي هاڻي وري هجين. ٻيو ٺاهيندي هجان. ها ٻيو ٺاهيون. مان وري تڏهن کان. ڪپهه جو گڏو ٺاهيان. ها ڪپهه جو. سو هاڻي وري پوء مان وري ان تي ڳائيندو هجان ته اکيون رامڻ جون اوٻرن مسالا. رکي رکي پيٽ ۾ ڀلا توکي وڪڙ پوي. او ڪجل رنگ لايو آ لايو آ پوء تڏهن ڳائيندو هجان ته او رامڻ ائين ڳائيندو هجون انهن جي لاء جن جون خوشيون هجن جن جون شاديون هجن هاڻي تنهنجا اهي لاڏا ڳائيندا هجون. رادل، اهو هٿ ته ڏسندي هجين. هٿ مان ڪهڙو هتي ڍاري واري هجان. مان ڪهڙو ڍارا هڻندي هجان. ڀلا تون نه هوندي هجين ته پوء ڀلا ڍاري وارو گانو ئي ڏسندا ها هجون. ڍاري وارو هلائيندو هجين. ها نه؟ ها. او مون کي جوڳي هڻي ڏي تون ڍارو ڙي الله مون کي سامي هڻي ڏي تون ڍارو الا منهنجو راڻل آهي قرب وارو. او جڏڙي. اهو ڏسندا هجو انهي کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. سو اهو اهو ڏسندا هجو مون کي جوڳي هڻي ڏي تون ڍارو. مون کي جوڳي هڻي ڏي تون ڍارو الا مون کي سامي هڻي ڏي تون ڍارو. الله منهنجو راڻل آهي قرب وارو الله منهنجو راڻل آهي قرب وارو منڊي تنهنجي سوا تولو ملان مارن سان لهي اولو. او مون کي جوڳي هڻي ڏي تون ڍارو الا مون کي سامي هڻي ڏي تون ڍارو. رامڻ وري ٺاهي ڏارو. ها سو. اي هڪ ناظرين هڪ دفعا ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو. هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. انهيء جي مان سٽ ڳائيندو هجان ان وچ ۾ ڏڌ ڪري ڇڏو هجي ڏڌ نه ڳالهه ها تي. اهو ئي ته صحيح هجي نه جوڳي هڻي ڏي ڍارو راهمڻ وري ڏريندو هجي ڏارو. اهو پوء ڀلي تون ڏريندي هجين ڏارو تون ته هونء ئي ڏارو اهو ته ڏريندي مون هجين. اڳ ئي تنهنجي لاء چيو هجي هاڻي ساڳي ڳالهه وري مون کي ڦيرائي هڻندو پر هجي. چوندو اڙي هجان. ساڳي ڳالهه تي مزو نه ٿيندو هجي. نه پوء مون کي. وري ماڻهو ڪا ٻي ٻي ڪندو پوء منهنجي هجي. اها تون سٽ جيڪا هجي اها ته مون کي چوڻ ڏيندي هجين نه. ڪهڙي تنهنجي سٽ هجي جيڪا تون چوندو هجي اصل وڏو تون راڳي هجين هاڻي تون سٽون پڇين. اهي منڊي تنهنجي سوا تولو ملئي رامڻ لهي اولو. هاء تون ته صفا ايئن هي ڪا ڪلام ڪسي جي اهي ماسيون پوڙهيون اصل هت ڪن تي هٿ هجي پويان ناس جي چپٽي نڪ ۾ هجي ٻيڙي جو ٺڪاء هجي اهي جيڪي ڪلام سادن ۾ ڪڇن تون ته صفا ايئن لڳو پيو هجين. او منڊي تنهنجي سوا تولو ملئي رامڻ لهي اولو او مون کي جوڳي هڻي ڏي تون ڍارو هل ايئن نه منهنجي ڪلام نه ڪلام جو ڪو منهن نه سر نه منهن نه ڳاٽو. هلو. السلام عليڪم سائين. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. سائين مان بشير کوسو ڳالهايان ٿو جيڪب آباد کان. کوسا صاحب ڀلي ڪري ۽ بشير صاحب خوش هجين چڱو ڀلو طبيعتون بهار هجني. الله توهان کي خوش ڪري پروگرام اسان کي ڏاڍو وڻي روح کي راحت ڏي ٿو سائين. واه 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 توهان جيڪب آباد ۾ ويهي پروگرام کي ڏسندا هجو اوهان کي ڳالهه وڻندي هجي اوهان جي صبح ڀلي ٿي هجي ته سمجهو ته اسان جي ڪمائي قبول ٿي هجي سو محبتون اوهان جون اهي هجن. سائين جي ڪئي تي هاڻي. جي جي. فيروز لالو دعا ڪر ته الله ڪامياب ڪري زمانن جي باهن کان بچائي. هائو ڀائو. ٽڪڙو کائي ڪيا ڏيو وٺو ڪيا يا بچدا. وڏي مهرباني هجي سڀني کي اوهان جي. سلام ڏيندا هجو ادا قرب هجن اوهان جا محبتون اوهان سڀنين جون. اوهان جي فون ڪال تي ٿوري ڳالهه صحيح نه ٿي هجي سو اها مڙئي بنتي هجي پر اوهان جي سڪ ۽ محبت جيڪا هجي سو اها ته بلڪل سانڍي رکي هجي اها اوهان ها جون جو محبتون. حال هجي سو پيس پريان نال هجي هر ڇنڇر ۽ آچر صبح جو ڏهين کان وٺي ٻارهين تائين رامو ۽ راڌا اوهان سڀني جي خدمت ۾ حاضر ٿيندا هجن. ها. اهي محبتون وري اوهان جون به هجن جو اوهان فون ڪال ڪرو، قرب ڏيو، محبتون ڏيو. سو انهن محبتن ۾ ۽ انهن چاهه ۾ سڪ ۾ هڪ ٻئي سان جڏهن اسان ڳنڍبا هجون ته پوء ڀٽائي سائين جو بيت ياد پوندو هجي بلڪل ڀٽائي سائينء وقت سان گڏ ڇا نه بيت چئي ڇڏيو هجي ته محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو. محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو، تني جي ويڙهي پاڻهي ايندو بادشاهه. سو واه واه سهڻي ڀٽائي ڪيڏي نه سهڻي ڳالهه ڪري ڇڏي هجي ته هي نه آڌار هينئر ڏسو دنيا هڪڙي موبليل ۾ اوهان دنيا جا ڏهه ماڻهو هجن انهن کي گڏي ڪري ويٺا ڪچهري ڪرو ويٺا هڪ ٻئي سان ڪچهريون ڪرو سئو ماڻهو هجن ڳوٺ ۾ سئو ماڻهو ٻئي سئو سان ڳالهائي سئو ڇا ته 500 سان ڳالهائي سگهندا هجن اوهان ويٺا هڪڙي جاء تي اسان کي ڏسو، اسان سان رابطو ڪرو، ڪچهريون ڪرو، هڪ ٻئي جي تصوير ويهي اهڙيون اسان ڏسندا کي هجو. سهولتون جيڪي هجن مهيا ٿيل هجن. سو ڏسو ته ڏاهن جو ڪم اهو هجي ۽ جيڪي شعور جيڪو هجي اهو تاريخ جي لاء ائين سمجهو چٽري ويا هجن، تاريخ جي ڳالهه اڳ چئي ويا هجن ۽ ڏاها اهي ماڻهو هجن جيڪي وقت کان اڳ ئي پنهنجو ڪم ڪري ڇڏيندا هجن ۽ ايندڙ وقت لاء پنهنجي تياري ڪري ڇڏيندا هجن، ايندڙ سال جي لاء پاڻ جو پاڻ کي مضبوط ڪندا هجن ته ايندڙ سال جيڪا ڪمي ڪوتاهي هجي ڪا اها نئين ختم ٿي زندگي جي شروعات ڪرڻ شروعات ٿيندي کپندي هجي. هجي. سو اهي جيڪو حوصلو هاري ويٺا هجن اهي حوصلو ڪندا هجن، ايندڙ سال اوهان جا حوصلا ائين بلند هجن، اوهان پنهنجي ڪاميابي ماڻيندا ضرور تعليم ۾ هنر ۾ پوک ۾ وڻ ۾ ٽڻ ۾ پنهنجي ڪاروبار ۾، سو اڄ ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون. اڄ ان محبتن سان گڏوگڏ هن پروگرام جي پڄاڻي ٿيندي هجي، وري زندگي رهندي هجي ته سڀاڻي رامو ۽ راڌا صبح جو ڏهين کان وٺي ٻارهين تائين اوهان سڀني جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا. سڏ ۾ سڏ هجي. رامو راڌا مهراڻ ٽي وي جا سڀئي رنگ اوهان سان گڏ هجن. جاڏي پير هجي. تاڏي خير هجي. حق موجود. سدا موجود. جيئي لطيف. جيئي لطيف جي ٻولي ڌڻي اوهان جو نگهبان هجي ساٿ سلامت هجي سنڌ سلامت هجي دعائن ۾ ياد رکندا هجو وري سڀاڻي اوهان سان گڏ هجو. پر ويندي ويندي هڪڙو سهڻو گيت هجي ههڙي موسم ۾ هن کاڌن جي موسم ۾ منهنجي اڱڻ تي آيا آيا ڏينهن ڏينهن خوشيء خوشيء جا جا آيا. آيا اهو اوهان سڀني جي نانء هجي اسان کي اجازت ڏيندا هجو وري سڀاڻي اوهان سان گڏ هجون. هاڻي اهو چانهڙي رکندي هجي ته ڪو ڳڙ واري ته پيئندو هجان.